بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، امید مونم که جور باشین و د چینل خو موست ویلکم مونم. و امروز ما شمور نشان میدم که TV ره د دیوال چطور می‌زنید، خاص طور پر دیوال که پلستر بورد باشه. خو دوستا، اول که مو د کار دره وال ماونت TV برکت، ایر ما از بنینگز گرفتم و بله شی اینی لیول که استه، اسپریت لیول را زدم که ای نشان میده که باید ای سیخ که استه، امی برکت باید کیل زده نشنه. و اول که استه منی دیوال که استه، مو باید که میدل لاین پیدا کنی که فول TV د غول باشه. و د غول مطلب ایره که استه باید که استد را پیدا کنین، منی ازی TV برکت را که می‌زنین. استد مطلب شی که امی تای پلاستر بورد امو چوب که استه باید که یک دو دانه اسکرو بله چوب یا بله استد لگیده شونه. خو دوستا، اینال شمو گوش کن که ما چطور استد پیدا نم. خو دوستا، شمو شنیدین که استد پیدا کدو، یعنی که دیوال را می‌زنین، آواز شی مختلف موشنه. جایی که استد یعنی چوب که استه، او آواز شی پوره و جایی که استد نیسته، اونجا آواز شی خالی استه. خو دوستا، اینال مو که میژرمنت شدک، باز اینال مو که استه اول د کار دره میتل وال میت. ای تقریبا اپ تو 20 kg یک دنه ازی هولد میتنه. امزو خاطر مو بله ازی TV ماونت برکت که استه مو تقریبا شش دنه، مطلب د مختلف دیفرنت پلیسز که استه مو می‌زنی. و د غول ازی که استه، امون جایی که استد ما پیدا کده بودم، اونجی مو خالی بله خودی امی پلاستر که مطلب تای شی استد استه مو اسکرو مونی. خو دوستا، اینالی ما شمور نشان میدم که اینی که اسکرو استه یا میخ که موگین، اینی میتل ای خاص بری انمزی وال میت که استه، بله انمزی برین پرسان کین، شمور سایز شیر موکه که کدام سایز مطلب باید بگیرین امی میخا را و قدی واشر قاطی باید دین که از خاطری که بز نه که امی میخ که استه او سایدی امی چیز برکت بدر موشنه. خو دوستا، اینالی که تقریبا تمام اسکرو که مو زدی، اینی میدل پوینت که استه، اینجی استد استه، یعنی تای ازی پلاستر بورد چوب استه. امزو خاطر تای ازی مو دیگه هیچ اسکرو نکده بودی، اینال دایرکت میخ را مو اسکرو مونی که بسیار مضبوط می‌گیره و می‌تنی شمو یک دنه یا دو دنه اسکرو کین. خو دوستا، اینی برکت که استه مو د پس پشت TV می‌زنی و قدی مختلف بولت مایه، سه قسم، سه دیفرنت سایز استه که بله مختلف TV مختلف استه. قد واشر شی قاطی انسترکشن شی منی شی گفته که چطور می‌زنی. و اینی میخا که استه ای بله کانکریت استه که کسای خانه شی کانکریت استه شمو یوز می‌تنین. خو دوستای عزیز، آلی واری آمده که امی برکت ره مو د TV چطور بزنی. پس پشت TV چار دنه سوراخ استه و اینی برکت ره شمو می‌تنین د مختلف هایت که مطلب بال زدنی استین، تا زدنی استین، د میدل زدنی استین، او مرضی خود شمو. بس تای شی که استه کټه واشر مایه، بس د بال شی که استه میخ قدی یک دنه آینگی واشر استه، او را زدنی استی. تمام شیر که چار دنه پیچ را اسکرو کدین، ازو بعد شیر تایت کین. خو دوستای عزیز، اینالی که امی دو دنه برکت را که شمو خوب تایت کدین، مضبوط کدین، ازو بعد شی بگیرین امی تای TV که استند استه، او را واز کین. باز ازو بعد شی دو نفر ضرورت درین که ایره د دیوال هنگ کنی و وقتی که هنگ مونی باید امی د تای شی یک دنه چیز استه، کلیپ استه، باید او کلیپ کنه و ازو بعد شی از تای شی انت میخ استه، دو دنه میخ استه که باید او تایت کین. خو خوارا و برارا، امید مونم که امروزنه پروجیکت از ما شمو خوش شمو آمده باشه. شمو دیدین که مطلب مو TV را بله پلاستر بورد چطور زده می‌تنی و امید مونم که ای ویدیو خوش شمو آمده باشه. ضرور کامنت خو بیلین و زیاد خیال خو بیلین. فعلا خداحافظ.